أشهد أن لا أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول حي على حي على حي على الله أكبر لا أصدقكم رؤيا أصدقكم حديثا. رواه مسلم. قال ابن حجر رحمه الله: من كان غالب حاله الصدق في يقظته استصحب ذلك في نومه فلا يرى إلا صدقا، وهذا بخلاف الكاذب والمخلط فإنه يفسد قلبه ويظلم فلا يرى إلا تخليطا وأطراثا. فالزم الصدق في الحديث ولازم التقوى تظفر بخيري الدنيا والآخرة. أعوذ بالله من الشيطان الرجيم. ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا مزيدا. أيها المسلمون، الدين كمل بموت النبي صلى الله عليه وسلم، والرؤيا لا يثبت بها شيء من الأحكام. قال الشاطبي رحمه الله: فائدتها أي الرؤيا البشارة أو النذارة خاصة، وأما استفادة الأحكام فلا. والله حفظ نبينا عليه الصلاة والسلام: من رآني في المنام فقد رآني، فإن الشيطان لا يتمثل في صورتي. متفق عليه. ومن رأى النبي صلى الله على أنه خير من غيره، ومن رآه على غير صفته الواردة في السنة فهي أضغاث أحلام.
والخير في اتباع النبي صلى الله عليه وسلم. ثم اعلموا أن الله أمركم بالصلاة والسلام على نبيه، فقال في محكم التنزيل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد، وارض اللهم عن خلفائه الراشدين الذين قضوا بالحق وبه كانوا يعدلون: أبي بكر وعمر وعثمان وعلي، وعن سائر الصحابة أجمعين، وعنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداء الدين، واجعل اللهم هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين. اللهم أصلح أحوال المسلمين في كل مكان يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم وفق إمامنا وولي عهده لما تحب وترضى، وخذ بناصيتهما للبر والتقوى، وانفع اللهم بهما الإسلام والمسلمين يا ذا الجلال والإكرام. ووفق جميع ولاة أمور المسلمين للعمل بكتابك وتحكيم شرعك. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم الجليل يذكركم، واشكروه على آلائه ونعمه يزدكم، ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामु अलैकुम माय यूट्यूब फैमिली, कैसे हैं आप? सबको बहुत बहुत जुम्मा मुबारक। और ये जुम्मे का मुबारक दिन है। हमने आपके लिए बनाए छोटे छोटे से क्लिप जिसमें जुम्मे की नमाज, अज़ान, इक़ामत और खुतबा पेश किया। अल्लाह ताला हम सब को अपने और अपने हबीब के दर की बार बार कबूलियत वाली आजी नसीब फरमाए। यह है मस्जिद नबवी और जुम्मे का दिन है। आप सबको बहुत बहुत जुम्मा मुबारक। और जुम्मे के दिन काफ़ी तादाद में मक्का मुकर्रमा में और मदीना मुनव्वरा में उम्रा ज़ायरीन मौजूद होते हैं और मुख्तलिफ़ सिटीज़ से और कंट्रीज़ से यहाँ पर तशरीफ़ लाते हैं। और ये आप देख सकते हैं कितना रश हो रहा है इस टाइम पे। और जुम्मे का नमाज जो है वो ख़त्म हो चुकी है, तो सारे लोग बाहर निकल रहे हैं और अपने अपने होटल में जाने की तैयारी कर रहे हैं। तो इस टाइम हम भी अपने होटल में जाने की तैयारी कर रहे थे और आपको दिखा रहे थे ये नज़ारे मस्जिद नबवी के। इसके बाद हम घूमने के लिए बाहर गए और आपके लिए एक चीज़ आपको दिखा रहे थे कि यह मदीना मुनव्वरा की अजवा खजूर। जी हाँ, ये गर्मी की वजह से इन लोगों ने इस तरह से सेव करके रखी हुई है। ये मदीना मुनव्वरा की अजवा खजूर है जो कि
اس طرح گرین کپڑے میں باندھ دی جاتی ہے تاکہ سوکھے نہ اور دھوپ کی شدت سے یہ خراب نہ ہو جائے۔ تو آپ دیکھ سکتے ہیں، یہ دیکھیں یہ عجوہ کھجور کے نظارے ہم آپ کو دکھا رہے تھے مدینہ المنورہ سے لائیو۔ اور یہ ہے عجوہ کھجور کے درخت جو کہ بڑی تعداد میں مدینہ منورہ کی مشہور ترین کھجور ہے۔ ہمارے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی سب سے فیوریٹ کھجور عجوہ ہے۔ یہ دیکھیں یہ عجوہ کھجور ہے، یہ بھی پکی نہیں ہے، ابھی لال ہے۔ آپ کی الگ الگ کنٹری میں اس کی زبانوں میں نام ہے، اور یہ بھی کچی ہوتی ہے تو اسے کجی کہا جاتا ہے اردو میں، لیکن یہ جو ہے دیکھیں اس طرح کی ہوتی ہے۔ عجوہ کھجور چھوٹی ہوتی ہے اور اس طرح سے اس کو سیو کر دیا گیا ہے۔ تو ہم آپ کو دکھا رہے تھے یہ درخت جو کہ مدینہ منورہ میں کثیر تعداد میں موجود ہے، اور ان درختوں کی جو درآمد ہے اور جو لوگ اس میں سے اپنا منافع کماتے ہیں اور اس کو اس طرح سے اگاتے ہیں، دیکھیں کتنے درختوں پر مختلف کھجوریں مختلف ناموں کی اور مختلف شکلوں کی، اور ان کا جو ذائقہ ہوتا ہے وہ بھی الگ ہوتا ہے۔ تو کس طرح سے گچھوں کی گچھیں کی صورت میں لگی ہوئی ہیں۔ یہ باغ ہوتے ہیں جو کہ پورے کے پورے لوگ لے لیتے ہیں جس طرح سے، اور پھر اس کو ان باغوں میں اس کو گرو اپ کرتے ہیں۔ کھجوروں کو ضروری نہیں کہ عجوہ ہی ہو، مختلف قسم کی کھجور ہوتی ہے، امبر ہوتی ہے، عجوہ ہوتی ہے، سدئی ہوتی ہے، مختلف کھجوروں کے نام ہیں۔ اور یہاں پر یہ کھجوریں دیکھیں کتنی بڑی تعداد میں، کثیر تعداد میں بڑے درخت یہاں پر موجود ہیں۔ ہم آپ کو دکھا رہے تھے مدینہ المنورہ سے یہ کھیت جو کہ صرف اور صرف کھجوروں کے ہیں، اور یہاں پر کھجوریں اگائی جاتی ہیں، بڑی تعداد میں اس کی کاشت یہاں کی جاتی ہے۔ اور چاروں طرف سے دیکھیں آپ دیکھ سکتے ہیں کہ یہ کھجوروں کے درخت بھرپور طریقے سے کھجوروں سے بھرے ہوئے ہیں۔ ہوپ کہ آپ کو ہماری ویڈیو پسند آئے گی۔ ویڈیو پسند آئے لائک کیجیے، شیئر کیجیے اور کیجیے سبسکرائب۔ اپنا بہت خیال رکھیے گا۔ نیکسٹ ویڈیو کے لیے اللہ حافظ۔